مسائل لکھانٹ۔ بر وخت ئنا سوداگر تا سودا تخنن تینٹ۔ بر وخت ئنا سوداگر تا سودا تخنن تینٹ۔ دا است کشوک آتا است آتے کشین تینٹ۔ دا وخت ئنا غازیک تپسہ جنگ وفا نا۔ دا وخت ئنا غازیک تپسہ جنگ وفا نا۔ بر عہد وفا نا پھل راز آتے ملین تینٹ۔ ملکہ دا فتویٰ تروک مفتی قاضی جوڑ داسہ۔ دا فتویٰ تروک مفتی قاضی جوڑ داسہ، جوڑ انت مسنو دا دافتا میراث ءِ ہرن تینٹ۔ نن عشق ئنا قلندر تینٹ فقیر درنا۔ نن عشق ئنا قلندر تینٹ فقیر درنا، دا ڈول دمالیلو ساز آتے خلین تینٹ۔ بھاز منتوار۔ نن عشق ئنا قلندر تینٹ فقیر درنا، دا ڈول دمالیلو ساز آتے خلین تینٹ۔ متنزے دا جوڑ کافر مسر دافتا روپ مسلمی آ۔ دا جوڑ کافر مسر دافتا روپ مسلمی آ۔ حفیظ گنج بحر دافتا بحر آتے ہتین تینٹ۔ دا وخت ئنا سودا۔ بھاز منتوار۔ دا جوڑ کافر مسر دافتا روپ مسلمی آ۔ حفیظ گنج بحر دافتا بحر آتے ہتین تینٹ، بر وخت ئنا سوداگر تا سودا تے خلین تینٹ۔ لکھانٹ، برک نے تو مرے محفل کنا دلبر تباہ غانے۔ برک نے تو مرے محفل کنا دلبر پدا جوانے، خنن خنتے زرس قاتل نما اکثر پدا جوانے۔ کریسہ ہیت ہنینو نی ہمو انتئے کچاری اف۔ کریسہ ہیت ہنینو نی ہمو انتئے کچاری اف۔ توارے نا بننگ زیبل لگپ نے شعر پدا جوانے۔ میران صاحب لکھانٹ، حیاتی نا یقین افک کرک ہیت اس ہنینو نی۔ حیاتی نا یقین افک کرک ہیت اس ہنینو نی۔ مرے باغ اٹ سدا رونق کنا ہمسر پدا جوانے۔ بھاز منتوار۔ حیاتی نا یقین افک کرک ہیت اس ہنینو نی۔ مرے باغ اٹ سدا رونق کنا ہمسر پدا جوانے۔ مریفے ٹی تینا دو ءِ کنا دو ءِ پدا ہڑسا۔ مریفے ٹی تینا دو ءِ کنا دو ءِ پدا ہڑسار، گڑا سوچاٹ مرے دوستی ننا اندر پدا جوانے۔ بھاز منتوار۔ مریفے ٹی تینا دو ءِ کنا دو ءِ پدا ہڑسار، گڑا سوچاٹ مرے دوستی ننا اندر پدا جوانے۔ رقیب آک ہم کرور خوشی ننا زند ءِ ترور خاخر۔ رقیب آک ہم کرور خوشی ننا زند ءِ ترور خاخر، خڑینک آتے نما، خڑینک آتے نما خن تیٹ پدا خنپر اسل جوانے۔ رقیب آک ہم کرور خوشی ننا زند ءِ ترور خاخر، خڑینک آتے نما خن تیٹ اسل خنپر پدا جوانے۔